پيا شال وڻان، ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته درگاهه حضرت شيخ ترابي رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي، عقيدتمندن کي، مريدن کي مون ناچيز پهلوان اياز شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ۽ اوهان کي جي ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي. ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو انشاء الله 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 جو حبيب ڪندو ته هو سهڻي حبيب حضرت محمد صلي الله عليه وسلم جو ديدار ڪندو. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري. جيڪو نعرو هڻندو ان جا ٻيڙا پار ٿيندا. نعرو لڳي نعره پنجتني سوا لک نعره حيدري. مولا سائين اوهان کي سلامت رکي. غلام نبي او غلام نبي تون منهنجو ڀاء آهين محترم آهين ۽ پاڻ هن ضلعي ۾ ائين سمجهو ميزبان آهيون. هي پنهنجا مهمان آهن پر ڳالهه اها ته هو منير سيجو پهلوان سيجو ڀلي الله سائين هن کي عزت ڏني آهي مان ڏنو آهي پر تون ائين ناجائزي نه ڪر تون اسان جو ڀاء آهين جي ڀٽائي ته انعام کڻي وري هتي پنهنجو پاڻ کي مڃرائڻ آيو آهي پوء الله مالڪ تون به خانداني پهلوان آهين استاد متان رشيدي جو فرزند آهين تون به ڪو گهٽ پهلوان ڪونه آهين توسان مقابلو ڪري رهيو آهي. ۽ مير حسن سولنگي جيڪو ملاکڙا ٽي وي جو اونر آهي ۽ ڪاڪا امين کي انعام موڪليو ڇو جو ڪاڪا امين اڄ ميلي کي چمڪائي ۽ چار چنڊ لڳائي ويٺو آهي ۽ مير حسن سولنگي کي دل کولي انعام ڏيو. مير حسن سولنگي کي سڀ دوست گهرائي رهيا آهن انعام جي لاء سڀنن سان اپيل آهي ته مير حسن سولنگي کي سڀ دل کولي انعام ڏيو. هٿ ملا هٿ اهڙو نه 500 رپيا انعام. پوڙهي ملايو حبيب الله ٻارڻ هل روشن سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ لالا حليم پٺاڻ هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن. ڀلو مون کان رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مون کي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح صاحب رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه ڪڍيا آهيون. اوهان جي نالي ڇا ڳالهايان اوهان جو ڇا پاڏو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اوهان انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان مهجور ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. سهڻو سائين حنيف شيخ جا قرب جي سو سمار فقير کي سو مونکي موڪليو. عطا ڪاپار جي سڀ کان پهرين مون کي 200 رپيا انعام ڏني ملاکڙي ۾ موجود آهن سندن قرب مهربانيون هوشيار ارباب جوکيو. ارباب جوکيو ۽ الله بخش مگسي ضلعو دادو ضلعو ٺٽو. ٻيا ويرو ٻيا ويرو ابا مل ڇڏايو حبيب الله اوهان جي. سائين يارا ڪون مل ٻئي کي ويهڻ ڪون ڏيندا بس اڃا ٻئي. هوشيار مل وڙهيا پيا آهن ميدان تي. ابا ايتري رش ڇا لاء ڪئي آهي ڀا ماڻهو کي ڀلو ته ڏسڻ ڏيو نه غلام نبي هي ڇا آهي يار. يا ملو وڙهيا پيا آهن بنگل مل وچ ۾ بيٺا ماڻهو ڪيئن ملو ڏسندا. هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ابا ويا ويرو ويا هلي ويرو ڪپڙ تي هلو نه 47 ڄڻا وچ ۾ بيٺا آهيو. اچي منير ملاح غلام نبي شيدي منير ملاح اچن ميدان ۾ ادا ادا ٻيا ويو نه ڇا يار ڪپڙن تي ويو نه شيرو نويد بلوچ ادا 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 ويو نه ايترا ڄڻا ڇا لاء بيٺا آهيو؟ ابا ادا ڪاشف اوهين ڪنهن سڏ ڪيو گهڙي گهڙي ڪاشف ويهي رهو نه. هوشيار زاهد بلوچ چچا. چاچا عبدالله موتياڻي ميمڻ گجيارو. هوشيار نويد بلوچ شيرو جوکيو. هاڻي اچي غلام نبي شيدي اچي ميدان تي. هاڻي پهتو انٽرنيشنل پهلوان، تعليم يافته پهلوان، لکڻ پڙهڻ پهلوان سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. بابا ٻيا مل وڙهو، مل وڙهو جيڪا هٿ ٽيم نه وڃايو. منير ملاح اچي ميدان تي ۽ غلام نبي شيدي اچي. غلام نبي هاڻ اچ نه. هن. نبي شيدي اچي منير ملاح اچن ميدان تي غلام نبي وارو ڪر. ها زاهد. گلاب پالاري 600 ٿيا ٿو ڏيان. ها با اچي زاهد جوکيو اچي ميدان تي زاهد جوکيو اچي ميدان تي هيڏا اڙي. حليم خان اوهان کي سڏ ڪيو اچن اوهان تي انعام 500 روپيا پوڙي ملهايو. ڀلي انعام ته وٺي اچان نه ٻيهر ها وڙهائينداسين توسان باقاعده تيسين اوهان تي 500 روپيا ملن. ڏاڏا موڪلي ۽ گادي نشين سائين غلام حسين پاڳاري وڏا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جا قرب جنهن منهنجي لاء 100 روپيا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جنهن باقاعده درگاهه جو ورد نقيب الله پٺاڻ جا قرب. هوشيار زبردست مقابلو پوڙهو بلا. پوڙهي ملاح جا لالا عليم خان پٺاڻ حبيب الله ٻارڻ تي 500 روپيا ۽ منير ملاح ۽ غلام نبي شيدي تي 500 روپيا پوڙهي ملاح جا هيڏا هٿ پئجي ويا جا رپيٽر رپيٽر. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو هوشيار ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ پنجابي ابا اڳيان ويرو ججا ڄڻا نه ٻيو 11 ڄڻا فوٽو ڪڍڻ وارا ۽ 7 ٻيا ته پوء ڪم ڪٿان هلندو ماڻهو ويچارا ٽڪيٽ ڀريو ويٺا آهن. ميلو درس اسحاق جو 13 14 ميلو درس اسحاق جو ابا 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 ڇڏي ڏيو هاڻي ڇڏي ڏيو اي عيسيٰ موسيٰ ڇڏي ڏيو مرضي آ هاڻي پنجاب کان آيو آ پنجاب کان آيو آ ڀلي هڻي هڻي ٿو کڻي شيدي به ڪنهن کي به ڪونه ڇڏيندا آهن باقاعدي واه واه مل ڌڪ سان ماني ٻوڙ سان. لالا لالا انعام وٺڻ ڇڏيس لالا انعام وٺڻ ڇڏيس. ها نه هو دوست آهي نه اهو ايڏا وڙهندا نه اپر سنڌ ۾ لالا. اي لالا تنهنجو ڇا نه تون منهنجي همراهه کي پيو ڇڪين واه ڙي واه. ڊاڪٽر سڪندر جا قرب جنهن مون کي انعام موڪلي. اسان جي ملاکڙي ۾ تمام اسان جو همدرد Zahid Khushk D I P Viraj Chhatto ملاکڙي ۾ موجود آهي سندس قرب. ابا هتان اٿو هوڏانهن وڃو ابا هتان اٿو هتان اٿو. هي مل ڪون پي وڙهن جو ڇا تو ڪواڙيون پو هڻي. او شيدي ڄنگا مٿي نه ڪر هيٺ ڪر. ڄنگا هيٺ ڪر. ها ان لالا عليم خان پٺاڻ جو چوڻ ته شيدي منهنجو دوست آ هوشيار ٿي وڙهه ان کي باقاعده. ۽ تمام پاپولر پهلوان پور. عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ته غلام نبي شيدي ته هيڏانهن بيٺو آهي. ته پوء اچي لالا حليم خان پٺاڻ، اچي لالا حليم خان پٺاڻ، هوشيار شيدي، شيدي، شيدي ۽ حسنين مهر، سنڌ ۽ پنجاب جو مقابلو آ، شيدي باغ جو نسلي پهلوان آ، شيدي ٻج جو پهلوان آ، شيدي، رپيٽر شيدي ان کي چوندا آهن، هيو 85. زبردست مقابلو، مزي وارو مقابلو، ٽن ٽناٽن مقابلو، زوراور مقابلو، شيدي ۽ پنجابي حسنين ماهر گهوٽڪي جو پهلوان، تمام ڀلو پهلوان، خانداني پهلوان، هن جو ٻئي به ڀلو پهلوان، پوري پنجاب ۾ مشهور، هيڏانهن رحمت شيدي جي پٽ، باغ جي ڪاري نانگ سان وڙهيو پئي پنجابي. ها شيدي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان تو 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس. پوء پاڻ ۾ ڄاڻو پاڻ اهو ڏينداسين. 1000 رپيا سيٺ آباد واپاري جو 500 1000 چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو نه اچي يار محمد اچي گل محمد تي آهن 500 رپيا. ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا. هوشيار ٿي استاد هوشيار ٿي. 500 رپيا ابوبڪر خاصخيلي. 5000 رپيا انعام هيڏانهن چاچا يار محمد اچن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان ناياب پهلوان ڊپٽي شير پهلوان منير ملاح هل ادا شيدي ڪيو ادا شيدي ڪيو شيدي ڪيو وڃ ڏي ڇٽيء گهرايو. 500 رپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. منا ڪاتيار يا منا ڪاتيار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جوکي پنهنجي جاٺين جي ڪمائيء مان مون کي 100 رپيا انعام ڏني. سندس قرب مهرباني. فقير جاويد جوکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو جو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي. شيدا ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 نه ٽين غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء هاء ملا ڪاتيار جا قرب جي منهنجي امير تي مونکي 200 رپيا انعام موڪلي ملا ڪاتيار جا قرب هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ٺٽي ضلعي جو ڏڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان، غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ تي ايوارڊ پهلوان آ، هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ، سڄي سنڌ جا ملهه تسي اڄ شيديء تان پئجي ويا. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جي ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪندو آهي ڏسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو. پهلوان، تون ڇا جو ستر آهين نه؟ غلط آهي نه، صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو هن مون کي زور هنيو، منهنجي چيلهه مان 300 ڇڪا نڪتا. نه مون چيو نه، ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت، مون کي چيڪ ڪريان آئون ڄاڻان ته حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. انٽرنيشنل ملهه منير ملهه جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آهي شيدي به شيدي آهي ملهه به ملهه آهي. ٽن ٽنا ٽن مقابلو آهي. چاهي عبدالله يا قرب جي مون کي 200 روپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 روپيا مون کي 500 روپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب، اياز جوکيو جمعدار ۽ عطا ڪاباڻي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 روپيا انعام ڏني، شيدي غلام نبي. گل محمد صافي جا 500 روپيا، چاچا عثمان، چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شاعري تي دل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا، تاڙي لڳي. چاچا پوڙهي ملا جا 500 روپيا ٿي ويا 4000. او لالا، او لالا 500 رکو ڪڌر جا رهي هو؟ 500 نڪالو. 4000 ٿي ويا. هي 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي تي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء ۾ ڦٿل آهيان. واهه واهه. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کرو آهي پر 50 اڃا ٿي ويا اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن ۾ اچا عبدالله اڃا 50 رهجي ويا. دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا طرح هلڪو اعتبار پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا. سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملائي جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن واري ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر اهي هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن. تاڙي لڳي. ههڙي هي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. هاڙي ملاح، هي ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو، جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان، جيڪو بي مثال پهلوان آ منير ملاح. هاڙي گل منير هڻيس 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 ڪري هي پاچن کي ڄڻ تڪيندو سويري لوڙيندو. پاچا ٿو ماري ٿي تاريء کي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو، ڀلا گهڻو ڪير به نه ڀڄي، تاريء جي سيد جي مدد ضروري ٿيندي پنجابي سان، ڀلي رات جا 8 ٿي وڃن. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ٿي ويو آهي. سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مهل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مهل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جي چاهڻ وارا باقاعدي هزارن جي تعداد ۾. تاڙي لڳي اياز شاهه جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا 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 مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا۔ دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ. منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم 100 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشين کي چئو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي اياز شاھ مان نه وڙهاوڻو ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايئن ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪري ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿي. هي هونئن ئي ڪري ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا هي رپيٽر آ. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلو ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5. ۽ هاڻي پهتو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه. ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه سان دوست ٻار هلي اچي ملن پيا. سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ مل ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. ڇڏ اڙي سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملائي جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن واري ناجائزي ڪئي آ ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون هنن جو قدر ڪريون پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي هي منهنجي استاد جو فرزند آهي پهلوان رپيٽر شيدي ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين پهلوان هوشيار ٿي جي رپيٽر. ڳالهه ٻڌ سائين رپيٽر کي هٿ هڻان اشيرو ته وڻائي ٿو ڦري اچي رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15هين صدي ۾ سيد ۽ قرآن وتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کڙو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان جيڪو پوري سنڌ جو رضابا ڪري هلڪو اتبا پهلوان دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو. ههڙو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان تو يا 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهو ڏينداسين. 1000 روپيا سيٺ عباس واپاري جا 500 1000 چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن. ۽ 500 روپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو نه اچي يار محمد اچي گل محمد تي آهن 500 روپيا. ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 روپيا 4500 روپيا. 500 روپيا ابوبڪر خاصخيلي. 5000 روپيا انعام هيڏانهن چاچا يار محمد اچن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان ناياب پهلوان ڊپٽي شير پهلوان منير ملاح هل ادا شيدي ڪيو ادا شيدي ڪيو شيدي ڪيو وڃ ڏي ڇٽيء گهرايو. 500 روپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. 500 روپيا انعام انعام سر کي موڪلي 500 روپيا سومار بکير کي موڪلي سيٺ عباس واپاري جيڪو. ٻيا شال وڻا ڌڪاري نه ڇڏين اٿ ۾ به گهڻا ڪٿي ٻڏي نه مران محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته درگاهه حضرت شيخ ترابي رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي، عقيدتمندن کي، مريدن کي مون ناچيز پهلوان اياز شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. ۽ اوهان کي جي ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي. ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو انشاء الله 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 جو حبيب ڪندو ته هو سهڻي حبيب حضرت محمد صلي الله عليه وسلم جو ديدار ڪندو. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري. جيڪو نعرو هڻندو ان جا ٻيڙا پار ٿيندا. نعرو لڳي نعره پنجتني 1.25 نعره حيدري. مولا سين اوهان کي سلامت رکي. غلام نبي او غلام نبي تون منهنجو ڀاء آهين محترم آهين ۽ پاڻ هن ضلعي ۾ ائين سمجهو ميزبان آهيون. هي پنهنجا مهمان آهن پر ڳالهه اها ته هو منير سيڌو پهلوان سيڌو ڀلي الله سائين هن کي عزت ڏني آهي مان ڏنو آهي پر تون ائين ناجائزي نه ڪر تون اسان جو ڀاء آهين جي ڀٽائي ته انعام کڻي وري هتي پنهنجو پاڻ کي مڃرائڻ آيو آهي پوء الله مالڪ تون به خانداني پهلوان آهين اسان متان رشيدي جو فرزند آهين تون به ڪو گهٽ پهلوان ڪونه آهين توسان مقابلو ڪري رهيو آهي. ۽ مير حسن سولنگي جيڪو ملاکڙا ٽي وي جو اونر آهي ۽ ڪاڪا امين کي انعام موڪليو ڇو جو ڪاڪا امين اڄ ميلي کي چمڪائي ۽ چار چنڊ لڳائي ويٺو آهي ۽ مير حسن سولنگي کي دل کولي انعام ڏيو. مير حسن سولنگي کي سڀ دوست گهرائي رهيا آهن انعام جي لاء سڀنن سان اپيل ته مير حسن سولنگي کي سڀ دل کولي انعام ڏيو. ملا ڪچار يا ملا ڪچار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جوکي پنهنجي جاچ جي ڪمائيء مان مون کي 100 رپيا انعام ڏني. سندس قرب مهرباني. فقير جاويد جوکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي؟ شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا. غلام نبي تو ڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء ملا ڪچار جا قرب جي منهنجي امير به مون کي 200 رپيا انعام موڪلي. ملا ڪچار جا قرب. هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي. ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ جي ايوارڊ جي پهلوان آ. هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا ملهه ڪسي اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪنڌ مان دسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو ني تون ڇا جو صدر آهين. غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو ان مون کي زور هنيو منهنجي جيل مان 300 ڇڪا نڪتا نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون چيو چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا چاچا عثمان. چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شاعري تي دل رکندو 500 شيخ ترابي تي ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا تاڙي لڳي. چاچا پوڙهي ملاح جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا او لالا 500 رڳو ڪٿي جا ري 500 نڪالو. 4000 ٿي ويا 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪچهر اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي کي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء مٿي ڦٿل آهيان. واهه واهه. انٽرنيشنل ملهه منير ملاح جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آهي شيدي به شيدي آهي ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آ. چاچا عبدالله قرب جي مونکي 200 روپيا انعام ڏني سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مونکي سومار کي 1000 روپيا مونکي 500 روپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مونکي انعام موڪلي علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا باباڻي جا به قرب هوشيار شيدي جن مون کي 200 روپيا انعام ڏني شيدي غلام نبي پهلوان جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي 5 سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو جيڪو به انعام کڻندو آهي 5 لک روپيا انعام هوندي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آ. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو جاء ته وٺندو نه بابا تون. حبيب الله هٿ هڻي نه 500 روپيا انعام آ. پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو. حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ ۽ صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مونکان رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اهڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح. مونکي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئي آهين پر ڌڪ جي ڪار ملاح صاحب رعايت متان ڪرين توکي ان درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه ڪڍيا آهيون. اوهان هن هلي ڇا ڳالهايو اوهان ڇا ڏاڏو دسيو آهيو سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اها انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ لالا عليم خان پٺاڻ حبيب الله ٻارڻ هاڻ اچي ويا پهلوان ميدان تي هاڻ اچي ويا مل ميدان تي. منير ملاح، لالا عليم خان پٺاڻ، باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي واريون ملون انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم يافته پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين بابا ويرو بابا مٽيو وارا ٽي وي وارا وئي ڀلو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرن وري سائين مٿان ڏاڦي مٿان پيڇي پئسا ڏاڦي سنڌ حڪومت کي کپي ته سنڌ سارا ڊيوٽي ٽائين ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه ايڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا زبردست مقابلا هٿ پئجي اسان اياز شاهه ۽ حسنين مهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. اچو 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 انعام ڏئي وڃو سيد کي انعام ڏئي وڃو. جو ٿيو نه مل وڙهيا پيا ڪنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به چيو اٿئي مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير اچي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ٽٽو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ واليا منير ملاح منير ملاح وڏي ڪاٺ جي ڪمائي مان هر پٽ تي نسلي پهلوان کي ٻچ جي پهلوان کي اڄ باقاعدي پنجاب واري ٻئي مهل ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مونکي خبر تون ڪونه ڇڏيندين آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا 400 مٿي اهي مون کي ڏنو. اوهان نام سر جا ايڏا نڙي منهنجي پئجي وئي واهه ري واهه مون کي ڇو ڏنو. ڌڪ ٿا کائين ته ڇا آهي. ادا مل ڪري وٺو نماز جو ٽيم ٿو ٿئي مل ڪري وٺو بابا. غلام نبي کي انعام ڏيو غلام نبي وڏي پهلوان سان وڙهيو آ 15,000 بل ٿي ويو. زور هنيو جي منهنجي هيٺيان متان هوا پئي نڪري پر مون کي ڪنهن ائين ڪونه چيو ته هن درگاهه جي صدقي تون به انعام وٺ. ٻيلي اوهان کي هن درگاهه جو قسم مون کي به ڏياري ڏيو. يار مان جوکيو مون کي 100 ۽ سڀني کان وٺي. اڙي پيا حسين 500 ادا 500 معنيٰ 1500. محمد حسين ملائي هن سو ڏيو. ابا مونکي انعام ڏيو. هيرا چاچا عبدالله موتياڻي ميمڻ مونکي 100 هاڻي منا چاچا. هل وا هل هل ماري انعام وٺ غلام نبي کي انعام جو دل کولي ملا هاڻي سيد ۽ پنجابي وڙهندا تاڙي لڳي نه جوڙ جي. ۽ لالا حليم پٺاڻ ۽ ملاح وڙهندا تاڙي لڳي نه جوڙ جي. لالا حليم پٺاڻ ۽ ملاح وڙهندا تاڙي لڳي نه جوڙ. مقابلو ٿيندو وڃي ڪير به نه هيڏانهن سائين اياز شاهه ۽ حسنين مهر جو مقابلو ٿيندو. غلام نبي شيدي شيدي ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن. تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا. هوشيار عمر ڪلو گهڻ ٻڌاء نه اسين اڃان جو تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دسيندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي. ملهه پوءِ مقابلو سخت زبردست. سائين سائين هاڻي اچ ميدان تي اچ نه، ماڻهو بل رکيو ته ٽيم پوءِ به ڏسنداسين انهن کي. ها ڳڻيندا پاڻ هي. واهه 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 مڏي ملاوا، واهه مڏي ملاوا، واهه واهه واهه. الله انعام ڏيو، انعام. هوشيار اتي به آهن. ٽن ٽناٽن مقابلو، مزي وارو مقابلو، زبردست مقابلو. شيدي ۽ منير ملاح باغ تي. شيدي خانداني پهلوان، مڃيل پهلوان. اڳ منير ملاح، منير ملاح قداور پهلوان، نوجوان پهلوان، ايوارڊي پهلوان. باغ تي مل ۽ باغ تي ايتري انعام ماڻهن ڏني، خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي ويا. مل پوءِ مقابلو سخت. 5500 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوءِ مقابلو سخت. 5500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽناٽن جو مقابلو، مزي وارو مقابلو، دلچسپ مقابلو. منير ملاح واهه واهه. سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آهي. قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون. ادا مقبول سالار ميدان تي موجود. 6000 رپيا انعام غلام نبي ايٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود آهي، جنهن مون کي 500 رپيا انعام موڪلي، سومار بڪيري کي 1000 رپيا انعام ڏنئي، سندس قرب مهرباني. ابا هي ڇا پيو کڻي؟ هير ئي کڻي پيو، صبر ته ڪر. معروف مورو واهه واهه. غلام نبي شيدي منير ملاح. ڪشپ جو کي تائين وڃي وڃ وڃ ٺهيو. ابا تو انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي، ٽول ڏئي وڃ. بابا واهه واهه. نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مون کي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مون کي انعام ڏين پيا. عزت آهي ايترو اماڻ پنجابي. ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا، تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جائي. تاڙي لڳي شيرو جوکيء جي. شيرو جوکيء جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن. تاڙي لڳي. اهڙي آهي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. اهڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو، جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان، جيڪو بي مثال پهلوان منير ملاح. هل گل منير هڻيس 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 جڏهن هي پاچن کي ڄڻو تڪيندو سوير لوڙيندو پپا کيا ٿو ماري the تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي مدد ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملڪ ٿي ويا سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو هاء هاء ڪاشف ڪاشف هو ڪونه مليو ڇا؟ ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ڏاڏا موڪلي ۽ گادي نشين سائين غلام حسين پاڳاري ٻڏا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جا قرب جنهن منهنجي لاء 100 روپيا انعام موڪلي. نقيب الله پٺاڻ جنهن باقاعده درگاهه جو ورد نقيب الله پٺاڻ جا قرب. هوشيار زبردست مقابلو پوڙهو بلا. پوڙهي ملاح جا لالا عليم خان پٺاڻ حبيب الله ٻارڻ تي 500 روپيا ۽ منير ملاح ۽ غلام نبي شيدي تي 500 روپيا. پوڙهي ملاح جا هيڏا هٿ پئجي ويا جا رپيٽر رپيٽر. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو. هوشيار ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو. شيدي ۽ پنجابي ابا اڳيان ويرو چچا ڄڻا نه ٻيو 11 ڄڻا فوٽو ڪڍڻ وارا ۽ 7 ٻيا ته پوء ڪم ڪٿان هلندو؟ ماڻهو ويچارا ٽڪيٽ ڀريو ويٺا آهن. ميلو درس اسحاق جو 13 14 ميلو درس اسحاق جو. ابا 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 ڇڏي ڏيو هاڻي ڇڏي ڏيو. هي عيسيٰ موسيٰ ڇڏي ڏيو مرضي آ هاڻي پنجاب کان آيو آ پنجاب کان آيو آ ڀلي هڻي هڻي ٿو کڻي شيدي به ڪنهن کي به ڪونه ڇڏيندا آهن باقاعدي. واه واه مل ڌڪ سان ماني ٻوڙ سان. لالا لالا انعام وٺڻ ڇڏيس لالا انعام وٺڻ ڇڏيس. ها نه هو دوست آهي نه اهو ايڏا وڙهندا نه اپر سنڌ ۾ لالا. اي لالا تنهنجو ڇا نه تون منهنجي همراهه کي پيو ڇڪين واه ڙي واه. هوشيار زاهد بلوچ. چچا چچا عبدالله موٽياڻي ميمڻ گجيارو. هوشيار نويد بلوچ شيرو جوکيو. هاڻي اچي غلام نبي شيدي اچي ميدان تي. هاڻي پهتو انٽرنيشنل پهلوان، تعليم يافته پهلوان، لکڻ پڙهڻ پهلوان سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. سهڻو سائين اياز علي شاهه پهتو آ. بابا ٻيا مل وڙهو، مل وڙهو جيڪا هٿ ٽيم نه وڃايو. منير ملاح اچي ميدان تي ۽ غلام نبي شيدي اچي. غلام نبي هاڻ اچ نه. هن. هوشيار ڀلا وڙهيا پيا آهن ميدان تي. ابا ايتري رش ڇا لاء ڪئي آهي ڀاء؟ ماڻهو جو ڀلو ته ڏسڻ ڏيو نه غلام نبي هي ڇا آهي يار. يار ڀلو وڙهيا پيا آهن بنگل مل وچ ۾ بيٺا ماڻهو ڪيئن ڀلو ڏسندا. هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ابا ويا ويرو ويا هلي ويرو ڪپڙن تي هلو نه 47 ڄڻا وچ ۾ بيٺا آهيو. اچي منير ملاح غلام نبي شيدي منير ملاح اچن ميدان ۾. ادا ادا ٻيا ويو نه ڇا آهي يار ڪپڙن تي ويو نه. شيرو نويد بلوچ ادا ادا. ادا ويو نه ايترا ڄڻا ڇا لاء بيٺا آهيو. ابا ادا ڪاشف اوهين ڪنهن سڏ ڪيو گهڙي گهڙي ڪاشف ويهي رهو نه. اياز جوکيو عطا ڪاپار جي سڀ کان پهرين مون کي 200 رپيا انعام ڏني ملاکڙي ۾ موجود هن سندر قرب مهربانيون هوشيار ارباب جوکيو. ارباب جوکيو ۽ الله بخش مگسي ضلعو دادو ضلعو ٺٽو. ٻيا ويرو ٻيا ويرو ابا مل ڇڏايو حبيب الله اوهان جي. سائين يارا ڪون مل ٻئي کي ويهڻ ڪون ڏيندا بس اڃا ٻئي. حليم خان اوهان کي سڏ ڪيو اچن اوهان تي انعام 500 رپيا پوڙهي ملايو. ڀلي انعام ته وٺي اچ نه ها وڙهائينداسين توسان باقاعده تيسين اوهان تي 500 رپيا ملن. حبيب الله هٿ هڻو نه 500 رپيا انعام. پوڙهي ملهايو حبيب الله ٻارڻ هل روشن سو حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ لالا حليم پٺاڻ. هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن. ڀلو مون کان رپيٽر شيدي دا پنجابي وڏي ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اهڙي پٺاڻ پٺاڻ سڀ شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مون کي خبر تون ڀٽائي قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح صاحب رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه ڪڍيا آهيون. منير پهلوان جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي پنجن سالن ۾ ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو ٻارهين مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو آهي جيڪو به انعام کڻندو آهي 5 لک رپيا انعام هوندي آهي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آهي. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻ هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه. بابا تون. اوهان جي نالي ڇا ڳالهايان اوهان جو ڇا پاڏو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو او انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. انٽرنيشنل مل منير ملاح جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بٽشاهه جو ڪئين ايوارڊ کنيا هن باقاعده نسلي پهلوان عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آ شيدي به شيدي آ ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آ. چاچا عبدالله يا قرب جنهن مون کي 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا ڪاباڻي جا به قرب هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني. شيدي غلام نبي. گل محمد صافي جا 500 رپيا، چاچا عثمان، چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شاعري تي دل رکندو 500 شيخ ترابي ته ان جو نذرانو ضرور. تاڙي لڳي چاچا، تاڙي لڳي. چاچا پوڙهي ملا جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا، او لالا 500 رکو ڪٿي جا رهي؟ 500 نڪالو. تو 4000 ٿي ويا. 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف منا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي تي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي، هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء ۾ ڦٿل آهيان. واهه واهه. منا ڪاتيار جا منا ڪاتيار کي منهنجي اپيل ته مون کي انعام موڪلي. شيرو جوکي پنهنجي جاچ جي ڪمائيء مان مون کي 100 رپيا انعام ڏني. سندس قرب مهرباني. فقير جاويد جوکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين اڃا ٻيو ڇا آهي؟ شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا. غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء ملا ڪاتيار جا قرب جي منهنجي امير به مون کي 200 رپيا انعام موڪلي. ملا ڪاتيار جا قرب. هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي، ٺٽي ضلعي جو نڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باقاعده ايوارڊ جي پهلوان آ. هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا ملهه اٿس. اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪنڌ مان دسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو ني تون ڇا جو صدر آهين؟ غلط آ نه صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو هن مون کي زور هنيو منهنجي جيل مان 300 ڇڪا نڪتا نه مون چيو نه ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت مون کي چيڪ ڪريان آئون ڄاڻان ٿو اصول. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان ته 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻ وٺندس. ٻه پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 روپيا سيٺ عباس واپاري جا 500 1000 چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن. ۽ 500 روپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ آهي يار محمد وٽ گل محمد تي آهن 500 روپيا. ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 روپيا 4500 روپيا 500 روپيا ابو بڪر خاصخيلي 5000 روپيا هيڏا چاچا يار محمد وٽ آهن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان مايا ناز پهلوان ڊپٽي شير پهلوان منير ملاح هل. 500 رپيا لطيف نٽائي بل ٿي ويو اسان جو 5500. بس ڇا تنهنجي چاچي جي پٺيان هلي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون کي کارو آهي پر 50 اڃا ٿي ويا اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي ويا. دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ڪري هلڪو اتبا پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. فرزند جيڪو منهنجو استاد هو الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين پهلوان هوشيار ٿي جي رپيٽر. ڳالهه ٻڌ سائين رپيٽر کي هٿ هڻان ها شيرو ته وڻائي ٿو ڦري اچي رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15 صدي ۾ سيد ۽ قرآن وتو تون پنجابي کي پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار هلي هتي ملن پيا. سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ ملڪ ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. ڇڏ اڙي سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملائي جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن واري ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلا واه واه اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 55. ۽ هاڻي پهچو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو ڀڄڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ٿي ويو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهيان ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 رپيا.